داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا نهو بقدامنت أرسط زينا أب زوباقاش باركا كبابي ملكي أب زركب موشوبي مأكل تمالي 24 سنة بستقبرناي لابراتوري مرمرة أب كربا معلتات كاب إيتوبيا استمل سزيقا بكورونا فيروس كمستلغفة من سرط عنا حبيرو أبوشتن وصان زنبرو وننت أبايت زيغاتات ني وغناتهم حدقت كفليت كراي جيرام منستر عيون محبرا ودحنتن أب دحنت قولعون سدرابيتاتن ما تكيرو وصيتاوي نطفتات كمز السلاسلة تقليسو روسيا زخري مبل 75 عامت نايتي قبل على السرعات نازل تقوانا صفو تعوت بقزيف وتهدرا مرئيت سنبيلام كاب مدربدا سهرا استبقس برتع كامسين اب اتلانتيكا وقيانوس اب زركبا دسيتات بكلان ناي مرأي صقماتن اسعيبو زينا بزرزر اب زبقاش باركا كبابي ملكي اب زركب موشبي ماكل تمال 24 سنه بستقبرناي لابراتوري مرمرات اب قرما معلتات كاب ايتوبيا استملس زيغا بكورونا فيروس كمستلغفه ترغاغيصو من قصاص حزبي كاب حد هاجر نابكال هاجر تاجيدو كانتلو وحزي كاب غربا بتهاجرات ايتوبيا السودان جيبوتي يمنن بمريتن بحرن زملسو زيغاتات غن قصالي زلوم ابيرترا تغللا قصري بكورونا فيروس تلخف زيغاتات كساب حجي 144 بصيحلوم 39 كابزيوم بستقبر لهم حكمنا وكنكم حاويهم كاب هوسبيتال كوفانو كلو 205 دما اب هوسبيتال تعاقب ميركب له أبوشتن وصان زنبرو وننتا أبايت زيغاتات ني وغناتهم حدقات كفليت كراي جيرام بزم السرات أمام محضر نوزوبا قالا نفحي أبسلع دعرو ويزرو أمت أمينة نحموش تتخاريتي نحاد ورحي أتو يسحق نقوسي نحانتي تخاريت نايسلست ورحي أبا كنت مولي أتو قبرتن سايز ميكال نغلت تخاريتي نايكلت تورحي أتو أبرها ولد سلاسي نحاد تخاري نحموش تورحي أتو سمان نقوسي نغلت تخاريتي نايسلست ورحي أتو شمسو أحمد نغلت تخاريتي نايكلت تورحي أب أبردا سدرابيت عقبة هابت ميكال نشدشت تخاريتين ناكل التورحي سدرابيت رفائل ولد سلاسين نشدشت تخاريتين ناكل التورحي كمون أب عدقون بلو أتو داويت كيدانين نحموشت تخاريتين نايسل التورحي أب عد حوشات قمات شودن محرتي معنا دما نحنت تخاريت نحموش تورحي كفليت كراي حد قملام أما محضر نزوبا باشاول تقماتو سعودي أتو شناش كيدان مسبعال تيبيتو نغلت تخاريتي نربعة ورحي ويزرو معازا تصفى برهان نحد تقاراي نحد ورحي سماخت قس زيد لي تقماتي تقزا برهانو نأربعة تخاريتي نسلست ورحي كومون أتو أبرها حقوس نغلت تخاريتي نغلت ورحي زنبش برهان نشدش تخاريتي نشدش تورحي سدرابيت نفسير بهجو برهاني نربعة تخاريتي نغلت تورحي ويزرو مبرات قبر مدهن دمام سحواتان نربعة تخاريتي نغلت تورحي كاب كفليت كراي ناس عيلامام أب محضر مزوبا غزافاندا تقمات إتسياث الأمريكا سدرابيت نفسي رابط ميكائيل قبر سلاسي نغلت تخاريتي ناي سلست ورحي تقمات يادي سابا جليثيثي جيسوبي نسلست تخاريتي ناكل تورحي أتو مبرهتو قبر أب نسلست تخاريتي ناي حاد ورحي أب إسرائيل تنبر سدرابيت نفسي تبره كفلة نشوعات تخاريتي ناكل تورحي هدات في السها ألفو نشدش تخاريتي ناي حاد ورحي سمام كتقص زيد اللي تقماتو أمريكا أب زبان كاي نشديت تخاريتنا كل التوحي سمعت قصي دليت اب كندا اتنبر دما اب غزابان دا كبابي ندا مريامن من دفرا نزركبو شمون تخاريتنا حد ورحي كفليت كراي قدي فاملام كاب ايطاليا نباري كتما روما دكتور غبر مدهن غرز جير اب ابا شاولن ججرتن اربعه سدرابيتات ننا شديت توحي نسلست سدرابيتات دمان ننا سلست توحي كمون نباري كتما نابولي اتو ستيفانوس غرز جير اب ججرت نخلت تخاريتي ننا كل التوحي كفليت كراي سرزملام
ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ዝሓለፈ 19 ናይ ናጽነት ዓመታት ኣብ ድሕነት ቆልዑን ስድራ ቤትን ኣተኪሩ ውጽኢታዊ ንጥፈታት ከሰላስል ምጽንሖ ገሊጹ። ኣብቲ ሚኒስትሪ ዳይሬክተር ጨንፈር ድሕነት ቆልዑን ስድራ ቤትን ኣቶ ተስፉ ሰሎሞን ምስ ኤሪና ብዘካየደ ቃለ መሕትት እቲ ካብ እዋን ሓርነታዊ ቃልሲ ኣትሒዙ ልዑል ኣተኩሮ ተዋሂቡ ክስርሓሉ ዝጸንሐ ዕማም ሓደ ካብ ንጥፈታቱ ምርግጋጽ ስድራ ቤታዊ ክንክን ብምዃኑ ብዝተፈላለዩ ማሕበራውን ሰብ ስርሑን ጸገማት ናባይ ዘይብሎም ቆልዑ ምስ ከባቢኦም ተዛሚዶም ዝነብርሉ ኩነታት ንምፍጣር ኣድማዒ ዕዮ ክትግበር ምጽንሑ ሓቢሩ። ነዚ መደባት ንምትግባር እቲ ጨንፈር 5 ስትራቴጂታት ብምሕንጻጽ ብዝተፈላለየ ምኽንያት ናባይን ዘይብሎም ቆልዑ ናብ መቕረቦም ብምውጋን ብጡብነት ማለት ኣዶፕሽን ክዕብያ ሕቶ ንዘቕረባን ዓቕሚ ዘለዎም ስድራ ቤታት ብሕጋዊ መስርሕ ብምፍቃድ ብወለንታዊ መጉዚትነት ከምኡውን ኣብ ስድራ ቤታዊ ክንክን ጉጅለ ቆልዑን ኣብ መናባይ ዝኽታማት ኣልያ ከም ዝረኽቡ ብምግባርን ዕማማቱ ከሳልጥ ምጽንሑ ገሊጹ። ኣብ ፈለማ ዓመታት ናጽነት ብዝተኻየደ መጽናዕቲ ኣብቲ እዋንቲ ኣስታት 9,000 ናብየት ዝደልዩ ቆልዑ ከም ዝነበሩ ኣብ ዝሓለፈ ዓመታት ብዝተኻየደ ጻዕሪ ድማ እቶም 80 ሚእታዊት ምስ መቕረቦም ክውገኑ ከም ዝኽኣሉ ጸብጸባት እቲ ጨንፈር ኣነጺሩ። ብዘይካዚ እቲ ጨንፈር ኣብ ዝተፈላለዩ እዋናት ብመጽናዕትን ክትትልን ዝተሰነየ ፖሊስታት ብምሕንጻጽ ኣብ ትግባሪኡ ኣተኪሩ ክሰርሕ ምጽንሑ ዝሓበረ ኣቶ ተስፉ ከም ውጽኢት ናይዚ ድማ ኣብ ፈለማ እዋናት ብደረጃ ሃገር 26 ዝነበረ ቁጽሪ መናበይ ማእከላት ናብ 5 ወሪዱ ከም ዘሎ ገሊጹ። ኣቶ ተስፉ ኣብ መወዳእታ ኩሉ ዜጋ ከምዚኦም ንዝኣመሰሉ ድሕነትን ናብየትን ዝደልዩ ወገናት ኣፍልጦ ሂቡ ደገፍን ምትሕብባርን ክግበረሎም ተላብዩ። ሩስያ ዝኽሪ መበል 75 ዓመት ናይቲ ኣብ ልዕሊ ስርዓት ናዚ ጀርመን ዝተጎናጸፈቱ ዓወት ንወተሃደራዊ ዓቕማ ናይ ምክልኻል ቴክኖሎጂያን ብዘንጸባርቕ ዓብዪ ወተሃደራዊ ሰልፊ ጸንቢላ። መንግስቲ ሩስያ ነቲ ወትሩ 9 ጉንበት ዝዝክር ዓመታዊ በዓል ብሰንኪ ስግኣት ለበዳ ኮሮና ቫይረስ ኣሰጋጊርዎ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ። ኣብቲ ኣብ ከተማ ሞስኮ ዝተኻየደ ወተሃደራዊ ሰልፊ ልዕሊ 14,000 ኣባላት ሰራዊት ልዕሊ 200 10 ኣሃዱታት ዘመናዊ ኣጽዋር ናይ ምክልኻል ቴክኖሎጂ ከምኡውን ዘመናውያን ወተሃደራውያን ነፈርትን ሄሊኮፕተራትን ንምርኢት ቀሪበን። ብዘይካዚ ኣብቲ ወተሃደራዊ ሰልፊ ቻይና ናይ እትርከበን 13 ሃገራት ኣባላት ሰራዊት ከም ዝተሳተፉ ተሓቢሩ። ፕሬዚደንት ፑቲን ኣብቲ እዋንቲ ኣብ ዘስምዖ ቃል እቲ ቅድሚ 75 ዓመታት ሩስያ ዝተጎናጸፈቶ ዓወት እምነ ኩርናዕ ዘመናዊት ሩስያን ወለድታትን ከም ዝኾነ ኣረዲዩ። ካብ ምድረ በዳ ሰሃራ ዝተበገሰ ብርቱዕ ካምሲን ማለት ዶሮና ዝዓብለሎ ብርቱዕ ንፋስ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ኣትላንቲካዊ ውቅያኖስ ኣብ ዝርከባ ደሴታውያን ሃገራት ብምብጻሕ ብከለ ኣየርን ናይ ምርኣይ ጸገማትን ከም ዘስዓበ ተሓቢሩ። በዚ ኣብ ዝሓለፈ ዓመታት ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ተርዮ ዝኸፍአ ምዃኑ ዝግለጽ ዘሎ ኩነታት ኣየር ሰማያት ሃገራት ካሪብያን ብኸቢድ ዶሮና ተዓብሊኹ ከም ዝወዓለ ተገሊጹ። ሰመዚ ሲቪላዊ ድሕነተን ሃገራት እቲ ኩነታት ኣየር ናይ ምስትንፋስ ጸገማትን ዘለዎም ወገናት ሓደገኛ ብምዃኑ ጥንቃቐ ክገብሩ ጸዊዑ እዩ። ደሴታውያን ሃገራት ሄይቲ፣ ሪፐብሊክ ዶሚኒካን፣ ጃማይካ፣ ፖርቶሪኮን ኩባን እተን በዚ ሕማቕ ኩነታት ኣየር ብኣሉታ ተጸልየን ዘለዋ ምዃኑ ተፈሊጡሎ። እቲ ከቢድ ዶሮና ናብ ወሰናስን ኣሜሪካ ገጹ ይግስግስ ከም ዘሎ ማዕከናት ዜና ብተወሳኺ ሓቢረን። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻሙ ኣርእስታቱ ክደግመልኩም። ኣብ ዞባ ጋሽ ባርካ ከባቢ ሞልቂ ኣብ ዝርከብ መወሸቢ ማእከል ትማሊ 24 ሰነ ብዝተገብረ ናይ ላቦራቶሪ መርመራ ኣብ ቀረባ መዓልታት ካብ ኢትዮጵያ ዝተመልሰ ዜጋ ብኮሮና ቫይረስ ከም ዝተለኽፈ ሚኒስትሪ ጥዕና ሓቢሩ። ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ወነንቲ ኣባይቲ ዜጋታት ንወገናቶም ሕድገት ክፍሊት ክራይ ይገብሩ ኣለዉ። ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ድሕነት ቆልዑን ስድራ ቤታትን ኣተኪሩ ውፅኢታዊ ንጥፈታት የሰላስል ኣሎ። ሩስያ ዝኽሪ መበል 75 ዓመት ናይቲ ኣብ ልዕሊ ስርዓት ናዚ ዝተጎናጸፈት ዓወት ብገዚፍ ወተሃደራዊ ምርኢት ጸንቢላ። ካብ ምድረ በዳ ሰሃራ ዝተበገሰ ብርቱዕ ካምሲን ኣብ ኣትላንቲካዊ ውቅያኖስ ኣብ ዝርከባ ደሴታት ብከላን ናይ ርእየት ጸገማትን ከም ዘስዓበ ተሓቢሩ። ዜና በዚ ፍጻም።